اے ساݙے دوست سعودی عرب توں فرمائش کیتی نے، حاجی شفیق کھوسہ تے حاجی کلیم کھوسہ۔ توجہ چاہساں، خوبصورت الفاظ ہن۔ پھٹا کر ہر پھٹی شے کوں، پھٹا کر ہر پھٹی شے کوں، ہر کوئی چکھدے مٹھی شے کوں۔ منہ کوں ویہڑ لکائی آیا کر، نظراں لڳدن چٹی شے کوں۔ مگر مچھ مریندن، مچھر نئیں مریندا۔ محبت تے نفرت کوں گݙ نئیں مریندا۔ اے پک ڳئی پکا گھن کہیں پڑ دے وچ توں، جے ہیݨیں تاں ݙاڈھیں کوں سݙ نئیں مریندا۔ حیاتی۔ توڑے جو نہ گھر دا ککھ رکھی ودے ہیں، توڑے جو نہ گھر دا ککھ رکھی ودے ہیں، تیݙے یادیں دے لکھ رکھی ودے ہیں۔ نصیبیں وچ جے عشرت ہے ملسوں، تیݙے اکھیں تے اکھ رکھی ودے ہیں۔ بدلا چھا ڳیا ہے، چار کنالاں ہن، نکڑا ویچ کے کھا ڳیا ہے۔ جے جتلا وی پندھ ہوندا اے، او جتلا پندھ کر۔